اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، او مرضا مفسدا، یہ ہنچیں مرضے ترا گی کہ آ ترا بالکل شلل کنت یلہ داں۔ سمجھے نا؟ تئی زبان نگشی تو الحمد بوانے، تئی زبان نگشی تو ذکر و اذکاری بکنے، تو وضو کت نہ کنے، تو اوشتات کت نہ کنے۔ سمجھتے نا؟ چے چیزاں چہ پیسر، سمجھے نا؟ وتارا عبادت بندگی بکن۔ او ہرما مفندا، یہ ہما وڑیں پیری ترا بیت بگی کہ نوں تئی عقل برے، سمجھے نا، صحبا گپ دگراں، بیگاہ گپ دگراں، ہمدا ہوش بے، ہمدا ہوش نہ بے، ہمدا مردم یا 5 منٹا وجہ کائیں فلانی ہے، 2 منٹا جست کنے وجہ تو کئے، تو چہ کجا آتکگے، من ترا نزاناں۔ ہمیں اندازہ پیری اتکے تئی نوں عقل، سمجھے نا، چے عمرا پیسر بندگی عبادت بکن کہ عمر نوں چو خاصیں، سمجھے، نہ کنے، نہ کنے، نوں پیریا شروع کنے، نہ کنے، نہ کنے، نوں سمجھے نا، بیماری تو کم و ترسے شروع کنے۔ اللہ نبی فرمائے، بادر بالاعمال، چے چیزاں چہ پیسر نیک و صالح عملاں وتر مضبوط بکن، گڑا ای حالتاں توکا تو انشاءاللہ مضبوط بے۔ اگر ای حالتاں توکا تو کت نکو، اللہ ترا ہما سلامتی اجر و ثوابان داں، بلے تو نفس ہے انشاءاللہ، پرچک تو مضبوط ہے، تئی ایمان مضبوط ہے۔ اللہ نے فرمائے، او موتا مجہزا، اچانک موت کے ترا توبہ فرصت نہ رسے، ترا عبادت فرصت نہ رسے، مرچی نہ باندا، دیم جمعہ توبہ کنا، ہمیں رمضان کائیں ترا شر کنا، تو چیزاں تو کدی مرے۔ سمجھے نا؟ چے چیزاں چہ پیسر موتا، او دجال، چے دجال فتنہ یا، یہ ہما ساعت ہما گھڑی بیت، سمجھے نا؟ قیامت ہے یا موت وقت ہے یا روچ مغربا در بیے، سمجھے نا؟ کہ ترا نوں ٹیم فرصت ہچ نہ رسے، چے چیزاں چہ پیسر کہ تئی حکم بیت و برسیت تو ختم ببے، اللہ نیکی طرفا بیا۔ انچوک دگہ حدیث توکا اللہ نبی فرمائیں کہ اللہ تعالی ترا قیامتا پنچ چیزاں چہ، چے چیزاں چہ آئیگا چہ پیسر غنیمت بسمجھاہیں روگا۔ صحتا چہ بیماریا پیسر غنیمت بسمجھ، جوانیا چہ بڑھاپا و پیریا پیسر غنیمت بسمجھ، مال و دولتا چہ فقیریا پیسر غنیمت بسمجھ، وقتا چہ وتی، سمجھے نا، مصروفیتا چہ پیسر، سمجھے نا، کہ تئی وقت بروتیں تو رندا عاجز بے و ہچی کت مکنے، وقتا وتی غنیمت بسمجھ، وتی عمرا چہ موتا پیسر غنیمت بسمجھ۔ یعنی غنیمت مطلب چی؟ خدایا راضی بکن، اللہ حکمانی مطابقا برو، قرآن و حدیث و اہل علمانی گپا مٹکرائیں۔ یہ عقلی و دماغی نہ ہے، یہ تباہی و بربادی ہے۔ تو بزاں گڑا فتنہ انت، تو کہ مبتلا ہے۔ منی تئی قائد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم منا ترا پیسرا آگاہ کتا، گوشتگاں گوں بادروا بالاعمال، نیک و صالح عملاں گوں ترا مضبوط بکن چہ فتنہ انت پیسر۔ یہ فتنہ پیداگاں منی واجہ محترماں، اور یہ اتکگاں اور دیمترا مزید فتنہ پیداگاں۔ اگر ما گوں قرآن سنت و تعلقا مضبوط مکنیں۔ دگہ حدیث توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ فتنہ ہمیں اندازہ کاینت کہ اللہ نبی فرمائیں کہ تو گندے مردم بیکوفانا، بیکوف ہما کہ، بیکوفا چہ مراد ہما کہ آ لادینا، آہان دین نے، نماز نہ کنا، حلال و حرام فرق نے، آ میں سربراہ بنا، میں حاکم بنا، ناچی، ڈولی، گانا والا، آنا دین ہچ فکر نے۔ سمجھے نا؟ کلمہ وانگا صحیح طور پر نزانا، قرآن وانگا صحیح طور پر نزانا، عالمان سرا اعتراض کنا اور میں سربراہ حکمران بنتگاں، اے بیکوف ہمشیں، بیکوف اے نہیں کہ موشیں، سمجھے نا، گپ نزان وغیرہ نہ کن۔ قرآن مطابق بیکوف ہمائیں کہ آ چی دینا دوریں، الا انهم السفہاء ولکن لا یشعرون۔ ہما کہ آہانی ایمان اللہ سرا نے، رسول اللہ سرا نے، روز قیامت سرا نے، اور آہانی عمل آ ایمان آ صحابہ مطابق نہ ہیں، اولئک هم السفہاء، ہمشاں بیکوف۔ اور قیامت علامتاں چی یکے ہمشیں کہ ہمیں وڑیں مئے شمئے حکومت سربراہ باں، مرچی ما گندگائیں۔ مئے وزیر چونیں نا، مئے حکومت چونیں نا، ہما کہ نماز نہ کناں، ہما کہ روچگ نہ داراں، ہما کہ پہ شرابا شپا شراب وراں تو افساں، ڈہل و ناچ و گانا انت و مبتلایاں، و پدا ما وجہ گلہ کنیں، وجہ ما مئے ملک پرچا پسماندہ ایں، ما پرچا کار بوگا نہ ایں، ما پرچا سمجھے نا اے وڑیں، ما پرچا آ وڑیں۔ من تو وتی نمائندہ عقیدہ بچاریں، وتی نمائندہ خدا ترسی بچاریں، وتی نمائندہ مسلمانیت بچاریں۔ وجہ ما مسلمانیں، مارا چہ ملا سرٹیفکیٹ، چہ ملا سرٹیفکیٹ مگر، وتی سرٹیفکیٹ چہ قرآن جز بکن باریں تو چونیں مسلمانی ہے۔ تو یہ عمل ترا پیش دارا تو مسلمانی ہے، مسلمانی نہ ہے۔ مسلمان ہما ہیں مومن کہ آ قرآن، فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت یسلموا تسلیما۔ اے محمد، منا تئی رب کبریائی قسمیں، آ مردم مومن مسلمان نہ ہے کہ آ تئی فیصلہانی سرا عمل مکن، تئی فیصلہانی سرا وتی گپا سمجھنا، وتی گپا واپس مزوری، تئی فیصلہاں تسلیم مکن۔ تئی فیصلہ تسلیم کن، تئی فیصلہ منی، بلے دل توکا انگا کمکی رنجشے، سمجھے، تنگی محسوس کن، اللہ فرمانی، منا تئی رب کبریائی قسم ہے، اے ہم مومن نہ ہے۔ سمجھے نا؟ اللہ تعالیٰ قرآن توکا دگہ جائے فرمائنی، ہچ مومنیں مردین و مومنیں جنیں آدم واسطہ اے جائز نہیں کہ وقتی اللہ و اللہ رسول یک فیصلے بکنا، آ بگشی من سمجھے نا اے فیصلہ اے وڑ نہیں، ما اے رائے دیا، فیصلہ اے وڑیں۔ اللہ تعالیٰ گشی مومنیں جنیں آدم پردہ بکن، غیر محرمان دیما منیں، مرچی جنیں آدم گشی من مردیں بروبریں، ما یکی مطابقا آ رو، ما ہو روانگو، آ فلانی ہمراہ بی، ما ہو بانگو۔ او گشی ما مسلمانی ہاں۔ پر تئی مسلمانی دعویٰ کنگا تو مسلمانی نہ بے۔ قرآن بچا باریں، قرآن کہہ رہا مسلمان گشگا انگو۔ اور تو آزاد ہے۔ آزاد نہیں تو شیطان غلام ہے، شیطان دستا یرغمال بنتگے و شیطان ترا برگائیں۔ و آئی قسم وارتک من ترا براں۔ خالصیں بندہ نی آیاں گوں۔ اے وڑیں بندہ تعلیمی شکلا، اعتدال پسندی شکلا، روشن خیالی ہے و ہم گمان توکا، ہمیں فتنہ توکا مبتلا بنت رواں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا متنبہ کو، بادروا بالاعمال، نیک و صالحیں عملان طرفا و ترا مضبوط بکنے، بکنے جلدی کہ اے وقت بیایاں، رندا تو کت نہ کنے، بلوٹے من بکنا، بلے تو ہمیں اندازہ مصروف بے، تئی جن چک ترا نیلاں۔ آہانی مطالبات ہمیں اندازہ باں۔ تو نوں نہ لوٹ، نہ زانے کہ ما آیا شانی مطالبات جائز آں یا جائز نہ آں۔ بس تو پورا کنان ئے، بس منی سمجھے نا، جنین ناراض مہ بی، منی چوک ناراض مہ بی، منا دنیا بگوشی، سمجھے نا، نہ، بلکہ اللہ ترا یک چیزی پابند کتا، اللہ و اللہ رسول حکمانی پابند بو۔ منی موضوع کمو دراج ہم بو، من چہ شما درستاں معافی لوٹاں۔ اللہ دربارہ دعائیں کہ اللہ تعالی ہرچی کہ ما گوشتا منا شمارا درستانا گوں اخلاصا عمل کنگ توفیقا بداں۔ ہر وڑیں شرک و بدعت و گمراہی، فتنہ و فساد و قومیت و لسانیت و علاقائیت تعصباں چہ اللہ تعالی بچارینات۔ مارا مسلمان کہ آہانا اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ ونتا، عقیدہ توحید سرایاں، کجام قوم، کجام قبیلہ، کجام ملک، کجام علاقہ گوں تعلق داری، قرآن گوشی، انما المؤمنون اخوۃ، درستیں مومن وت موتا برات انت، پکائیں برات۔ مومن مومن ءَ قتل نہ کن، مومن مومن ءَ دھوکہ نہ داں، مومن مومن ءِ عزت سرا حملہ نہ کن، مومن مومن ءِ مالا نہ حق نہ وا، مومن مومن سرا ظلم نہ کن۔ آ کہ چیزان کناں گڑا آہانی ایمان توکا شک ءَ۔ المسلم اخو المسلم، مسلمان مسلمان ءِ برات ایں، مسلمان مسلمان ءَ ذلیل نہ کن، مسلمان مسلمان ءَ پریشان نہ کن، مسلمان وتی شرطانی سرا اوشتی۔ مسلمان مسلمان ءَ قتل نہ کن، مسلمان مسلمان ءَ بہتان نہ داں، نہ جن، مسلمان مسلمان خلاف ءَ دروگ نہ بندی، مسلمان مسلمان ءَ غیبت ءَ نہ کن، مسلمان مسلمان ءَ خرابیں الفاظاں گوں یاد نہ کن، بیکاریں القاباں گوں آئی ءَ توار نہ کن، بلکہ مسلمان مسلمان احترام ءَ کن، انسان انسانیت احترام، انسان احترام ءَ کن۔ کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ سمجھے نا، شما اے بہتریں امت کہ شما نیکیں کار حکما دے، بدیں کارا چہ روکے اور اللہ سرا اور روز قیامت سرا ایمان کارے، کہ شما چرتریں امت نے، اے داعی اسلام، اے امت اسلام، اے امت محمدیہ، اللہ ترا بلاہیں مقامے داتا اگر تو بزانے، اگر نہ تو ٹگلتے، تو دنیا زندگی گوزی، بلے آخرت ءَ تو سگت و برداشت کت نہ کنے۔ اللہ دربارہ دعائیں کہ اللہ تعالی مارا شمارا قرآن و سنت سرا عمل کنگ توفیق بدن۔ اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين۔